أزول مرحبا يسوانا يا سيامان وانا وقاذي تتابعنا ذاكي ذي ثمورث أما بران تمورث أو نديني إن شاء الله بخير كي ثلام دينا غاني غي ورشنا يساعدنا البوام دينا إن شاء الله يا رب تفرح كل إن شاء الله يا ثبنون تروح على كنكايا إن شاء الله وني يا ثبن أذي غلث فرحنك وراش وفرحنك كيما ويان إن شاء الله. ذاكي ذي la vidéo باساكي la vidéo فرحن ولا فيديو سخياين و même temps خاطر هكا ما تفوض قد ما قاضين يهان قد ما قاضين نديري هذا ونديري كم يطلع فيديو تاكارا ان شاء الله اتوي مكاين الا ندير سوا اتكسم الخير. احلى سلام احلى تحية لاحلى احباء نقول لكم مرحبا بكم في قناتي. نقول لكم ان شاء الله نقول للتلاميذ الممتحنين في شهادة التعليم المتوسط، نقول لكم إن شاء الله يا ربي ينجحكم، ربي يفرحكم، ربي يفرح ماليكم، خاطر حتى الأولياء راهم يتعبوا بزاف. أنا وحدة منهم، وليدي جاز ال BEM، إن شاء الله يا ربي يفرح ويفرحوا كامل الأطفال اللي جازوا ال BEM. من بعد تجي شهادة البكالوريا إن شاء الله يا ربي ينجحهم كامل وتعب تاعهم ما يروحش هكذا خسارة. كيما شفتوا في المقتطفات تاع الفيديو كاين حاجة تفرح وكاين حاجة تخلع، donc كملوا الفيديو حتى الاخير وتشوفوا واش تلاقيت في الطريق كي كنت نمشي للحوش مع ولادي. والله العظيم زيا ما تلاقيناش في الطريق، تلاقيناه في مور ال grillage كيفاش يقولوا ما على باليش. هذا وندينيغ كان يا وانا كي الحامو يا كان نتحذري مننا parce que وندينيغ ايوا ريحاي surtout ما تلحوظ كيا يطيج ذاكيا وفي غد الحاجة خياي ذاكي ما قريبا نوض الخيانة مش فامي الزار ذاكيا donc قريبا نوض الخيانة سحر شغالني وامي ويا الحاجة كاره غطاس الحاجة يسي وحاشنا طاس الحاجة سقبيت ويا تريقة voilà نلحو في امان الله. هكا نقار نلحو سياقة يا راش اللعبن كان لعبة يتسن امين بضار زدتني شي طاح كان دينا كان نفد ازرم انشتيا toute façon وينو ما يحرج داوا الناس وثي يا راي غار خاطر يتمشى في سي حشيش donc كيف غادي يكشم سمير جوجيس كيني حقا كان قريبه ذيك شو خطي la vidéo توي يا نشتي بوف نروح أقول في قصة ويضع Shit. يا دي تفا غروث تغشي غروث شبوب زلولوش وخر شبنا سكر المسيرة سكر هي كثوية توحشتها يا ناس أرجو أتوي ما نغير بس لما كذي واحد ما نغير كثوية شو ديني غير قاعد يتحوشون صاغور مثلا ما فتحوشون تمقو ثمية حلقة et en plus مكا ديني محذرة فنقرة خاطر ماشي كل حاجة خاطر نتا كي توضر متبضر bien sûr معنى ما تخدم الشغل تحرك ضي حاجة انا تجبد ضي حاجة انت bien sûr غادي défendre في مانيس صافي فياق المحذرة فنقرات زيكني ما تفغي ما رجالني مش طاحن كغير الحوايج ديال finalement الساقي مكاويا غاني غير يشم. وندينا في ثمروش تلقى المقيامية. حبيباتي لازم الحذر surtout في هذا الوقت، خاطرش السخانة، donc الثعابين يحبوا السخانة، donc ننصحكم تاخذوا الحيطة والحذر، surtout اللي ديروا الشغل في الحوش كيما حنايا. donc هنايا درت ال courage وجمعت شوية هذاك التبن اللي نحيناه المرة اللي فاتت، خاطرش خليناه باش يجف. donc هنايا راني نديرو هكذا باش نجمعوه في الاكواخ. ذاكي ثورا هن تجمعو كصغوني سوخ باش ايوا كيني غادي يسهل كان يشد ما نروح اثن الشوت كان déjà خدمة ثرقايت. donc مازال ذيكي ثرقايت ني ويا حمزرم صافي. مي تجبد حاجة نافكر كش ديري حاجة شوية و هذه صافي. مازاليا quand même وحشة، mais quand même ويا الحي اي حمارة ميح. donc تيغيا صافي ناس واه ناس زعما غاد قيم غاد تفغت وذوايا اخذي مغارة خاصهم شي طاح نشوي لقيت نقصاد quand même شي طاح اريخ ثوكا كي مورين اكني ما نروح ثكلت نظام اثن نشد كل و اثن نجمع كواشوش نا كواشي كل يوم امشي ثقة اثن دقيا اثكميا وكتجمع و اتوايم امشي نخدم نكوني. اثان داكي ميد كفي نجمعو صغور وغايا تتكسر سميت نكون قاص الضرورة كاع خاطر يبدا توك زيزوا بلوس اتتنوك فيا يا الكلية يعني بوان صافي اكساد bien sûr جا كرا الحق نست. ايوا كني غادي تشتا خاطر متحاشا نكون يتشن même نهتي غادي الشتا مور نست. donc ديكي صغيرة كلش تجي غاس تلحق نست سكاي ذيك اتشد. هنايا راني نحي في الزعرور ولا في المشمش، كل واحد كيفاش يسميه. هنايا نحينا اللي طابو وخلينا حق العصافير والنحل، bien sûr ما نحيوش كلش، لازم نخلي لهم حقهم. وصلت لختام الفيديو، ان شاء الله عجبكم، ان شاء الله استمتعتم، ان شاء الله نحيتوا على خاطركم. بقى لي غير نقول لكم خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. ثاني بضاعة ثقة على فيديونا ان شاء الله. هذا la vidéo كنا عجبنا، la vidéo سويس تكسم الخيق، la vidéo سويس تحمس اللي سمدون هذا وانتيني جاكم دي لامان دي ثلويث على فيديو دي هدون ان شاء الله ما يبغوا حنين. bye bye. سديني بوفوسي كسيتي normal. تكسر ما في بل شو تصدوها هذا عين يعني ترجع.